affiche حدا. Voilà, c'est bon. Il y a déjà une personne. Donc, bonjour. مساء الحب والأمل، هذا روح الله وروح شعب تونس أكسيل المظفر الثاني من منفاه الباريسية المؤقت يحييكم ويشد على يديكم كالعادة. ما هو دور المثقف العضوي اللي يحكي عليه عبد الحميد جرامشي؟ هل هو المثقف الذي يلتحم بالقضايا المصيرية لشعبه أم الذي يخدر شعبه؟ الأمة اللي الانتليجنسيا متاعها، صفوة الصفوة متاعها، نخبة النخبة متاعها مايعة كي الماء، ما عندهاش لون وما عندهاش طعم. البلاد اللي عندها انتليجنسيا كي هذه لا تبل لا تعل، كيفاش تحب يكون شعبها؟ شنو مستوى الشعب؟ لا كان القمة اللي فيها الثلج، كي يذوب الثلج ما يهبط ماء ولا، والقمة اللي فيها خرا كي يذوب الخرا يهبط عليكم ما يهبط هكا ولا. هذيك القمة متاعكم خراوية، مش كافكايان، نو كاكايان. في عود الانتليجنسيا تجي تقف مع جلال بريك وتساند جلال بريك وتسند جلال بريك. لا تجي باش نقرا لكم دو كومونتير بتاع دو سوا ديزون انتيلو توانسه جاي تبوربوا عليا، يعني يعرفوني مش نجاوب ورد عليهم في اليوتيوب خاطر ما عنديش يوتيوب. يترماو عليا وانا نتفرج ونضحك. اليوم جاوني منطين، هو عامل باراجراف وهي عامله باراجراف وهو عامل باراجراف، هكا عندنا انثى وذكر، هكا من كل زوجين اثنين. باش تضحك باش شو هما باش يتفرجوا في رواحهم، باش يضحكوا على رواحهم، باش نحشمهم. وانا راهو نرد عليهم مش على خاطر معناتهم هم يستاهلوا ان نرد عليهم، راه خاطر هما يمثلوا الشريحه الواسعه نتاع المثقفه في تونس، تاع لي زانتيلو تونيزيان، تاع الناس اللي تفك الحرف بالفقهي نتاع القر نتاع عيد تاع النصارى، وتفك وما تعرفش تفك الحرف نتاع محمد. اكلي فريمون لي زانتيلو، اكلي ما عندهمش التخريبه نتاع العروبه والاسلام، اما قعدوا خمج كمام لانه صورهم ما يتنحاش. هيا بسم الله الرحمن الرحيم والصلاه والسلام على اشرف المرسلين. نبداو بالعهره يظهر لي فما واحده الاولانيه جو سي لا نانا وين رب هركا ولا تلقاوهم في الفيديو متاعي. معليش اسمع الفيديو، ما نحبش نقول اسمه. الوغ هذه سي لاله رمله الحناش، هذه ديما تجي عندي نشوى لا وتوري بوكو دو فوت دورتوغراف رانا فوتر، اما عامله روحها انتيلو. قالت لك نو سوم تونيزيان بوان ديكسكلاماسيون. بون حاجه جديده هذه. بوان با اي ومن بعد ايش معناتها تونيزيان؟ Tunisien, ça veut dire quoi tunisien? Ça veut dire qu'on est arabe. Et tunisien, ça veut dire quoi? اسم البلاد تيناس ونحو السكان شنو؟ مهم مزيغ. تعرس الانثروبولوجي يا رملة حناشي؟ الانثروبولوجي مارغريت ميت، تعرفش مارغريت ميت يا رملة حناشي؟ اخي البوبل تونيزيان ça c'est géographique. Et le peuple tunisien il est constitué de quoi? De 94% de Imazighen. اللي لو ريست مقسمين على عرق اخرى، واقل عرق موجود عندنا هو عرق العرب. Alors, قالت لك même s'il y a un soulèvement populaire à grande envergure, il sera récupéré par les grandes puissances. معناتها ما تخرجوش تعملوا حتى اقعدوا شدوا دياركم.
تو يصير انتفاضه شعبيه سوليفمون، ما قالش ثوره، خاف من كلمه ثوره، سوليفمون يعني انتفاضه شعبيه كبيره غروند انفيرغور، il sera récupéré par les grandes puissances. ما في بالنا خير، مش قلت مش انا قلت ما تسمى بثوره 14 جانفي خراء، اللي هي مش ثوره، انقلاب دولي عالمي قامت بها اياد قذره تونسيه وبيد رشيد عمار وكذا وكذا وكذا، وسوني تري بيان. Et est-ce que ça veut dire maintenant, nous, il ne faut pas qu'on fasse le soulèvement. Ni soulèvement, ni insurrection, ni révolution. كل حاجة اللي باش نعملوها راهو ça va être récupéré. علاش ça va être récupéré؟ أنت يا رملة حناشي خرا، الفرنساوي اللي عند دين والديك هذا كله كان استعملته باش تقول لهم هاو جلال بريك، حطوا جلال بريك رئيس وناديوا باسمه وروحوا به بالسيف عليهم كيما عمل الشعب الإيراني وروح بالخميني نتاعو. هي لا تحب تحشكلني، تحب يا شعب مش لازم تخرجوا ولا تتظاهروا ولا حتى شيء، راهو دو توت مانيير راهم راكبين عليكم. هذه يا بوليسه يا بوليسه يا بوليسه خلصينها، قالوا برا اكتب له، برا دردر له يا بوليسه، يا ملهت شاهيه لقاها فاتت ال60 وتلوج على جونو سين كوغار، ولا انتوكا عندها مشكله. اما الاكثريه ميبون شيء لا، الي كونتر تو سكي موفمون، تو سكي حركه الي كونتر. يحبنا نقعدوا رايحين كالقطوسه اللي يتبادلوا عليها قطاطس الحومه. والله كان جاو قطاطس الحومه ما يسالش خير، ما يمشيش لغيرنا. اما هذوما قطاطس عرب، قطاطس عربي، قطاطس محمد نتاع مذهب بوه. sera récupéré par les grandes puissances. Point d'exclamation. داخله بالضربه. Troisième point d'exclamation. يا دين الرب. Les pays du Golfe, il y a leur tête, l'Arabie Saoudite ne fait pas le poids malgré leur pétrole. Ils sont à la merci des. كيف اللي انا في باليش بهم هم كيفهم با دو بوان. نعرف ان السعوديه قلت عليها قوه عظمى خاطر انا malgré leur pétrole ils sont à la merci des États-Unis et d'autres puissances. في بالنا امي تعرفها هذه، جبت حاجه جديده علاش تخسر لي في وقتي هكايا. Et oublie cette chanson d'Amazir, voilà, c'est une chanson غنية لهذا الحكاية الفارغة. Ça veut dire quoi, Ramla Anashi? Ramla Anashi, c'est-à-dire que toi, parce que tu es vraiment intellectuel, parce que vraiment peaceful, tu es peaceful, et tu es pour la paix, tu es pour la tranquillité, pour qu'on reste gentil, on accepte tout, hein? هذه حكاية أمازيغ, c'est une chanson. Ah bon? مالا نحن شنو؟ لا كي نحن تو ماناش امازيغ ولا مازيغ غناء، نحن شنو؟ الوشمه هذه فيها صليب، هذه صليب، هذه الصليب، كنا مسيحيين نعدوا في الصليب. منين هذه؟ نتاع شكون؟ نتاع محمد رسول الله. هلا اللي ساكنين في تونس شكون هما؟ شانسون دامازيغ. معناتها التوانسه نحن اوني دي زعاب، اوني دي زعاب 100%. en Tunisie il y a 100% d'arabes. Kouraïchi, hein, et Yathrabi, et Hijazi, et Najdi, Katani, hein, il n'y a que ça chez nous. Hein. Chanson d'Amérique, hein. C'est-à-dire quoi? C'est-à-dire qu'on va renier nos origines, notre histoire. C'est-à-dire que nous, on n'a pas de racines. C'est-à-dire que nous, on n'a pas d'ailes. جوانح يعني شنو هذه chanson? Cela fait pas بجاوبني قالك cela fait partie de l'histoire certes mais dépassée. Non connasse, c'est une réalité continue. Le peuple imazir est toujours vivant. Tant qu'il y aura du couscous, tant qu'il y aura du couscous, hein, il y aura toujours les amazirs. Quand il y aura toujours puisqu'il y a toujours les bijoux amazirs, les habits amazirs, la mentalité amazir, ce n'est pas de l'histoire dépassée. معناتها نحن نرضاو ونركحوا، معناتها نركحوا. On a été souillé, par une civilisation, enfin pas par une civilisation, par une bande de barbares. On va l'accepter à jamais. Et nos origines, qui sont judéo-chrétiennes, byzantines, imazir, on va renier tout ça pour reconnaître le fait accompli. On est arabe et on y reste. On n'est pas arabe. La question de l'identité nationale,
est un élément fondateur du patriotisme. Si on n'a pas de lien charnel avec sa terre, علاقة الحم ودم وعرق بالأرض، كيفاش تحبني أنا نموت كيما ماتوا les révolutionnaires français ou tous les révolutionnaires dans le monde depuis le début de l'humanité, quand on a seule raison face à toute l'humanité. تلقى روحك وحدك تقول في الحقيقة. شنو هاللي ديباسي؟ معناتها أنت تقصد مثلا النفسية الجمعية في تونس كما النفسية الجمعية في السعودية؟ كيف يعني السعودي، الرعية السعودي كالمواطن التونسي نفس العقلية، نفس المونتاليتي. نحن خماجهم، خاطر نحن عمرنا ما حقرنا المرأة، العرب حقرتنا في النساء. نحن عمرنا ما فرضنا على ناس ديننا، العرب علمونا الشيء هذايا. نحن عمرنا ما كنا نهجموا على شعوب وردوا نساها ولادها الصغار عبيد. الاخلاق نتاع الكذب وان شاء الله وكل شيء والتقيه جابها لنا الاسلام، جابت لنا العروبه اللي انت راضيه بها وتكتب لي بالفرنسي. خالصه البنيه ولا تلوج على زبيبه، حاجتين دون لي دو كا، حاجه حكايتك فارغ. Alors, pourquoi je te réponds? Parce que tu représentes une bonne partie de la saloperie qui se dit intellectuelle ou qui se croit intellectuelle. Et oublier cette chanson à Mazir, cela fait partie de l'histoire, certes, mais dépassé, certes, mais dépassé. Qu'est-ce qui est dépassé là? Donc, l'Arabie, c'est l'avenir. Appartenir à la Kaaba, c'est l'avenir. Le monde est en gronde. Les peuples n'en peuvent plus, mais la raison du plus fort est toujours la meilleure. Tu es en train de ruminer là. Nous suivons les événements en Tunisie et nous verrons bien où cela va aboutir. On suit, encore pas de suivre. Toi, tu n'agis pas, tu suis, tu regardes. Tu regardes, tu observes, tu fous rien, tu participes pas. Tu es telle une vache ruminante. Les trains passent et toi tu rumines. Quelle belle image que tu donnes, la Ramla Anachi. Bizarre حناشي، من جاك الاسم هذا حناشي غريب؟ زعما اسمك الحقاني حناشي ولا تحب تفكرني في une certaine حناشي qui est décédée؟ ما عليناش. Le monde est en gronde. Je sais pas. Les peuples n'en peuvent plus. Nous suivons les événements en Tunisie et nous verrons bien où cela va aboutir. Mais nous ne faisons pas trop d'illusions. Continuez avec EZ, tout, BZ, مش بالER. Continuez à propager l'idée. Donc, BZ, à proposer l'idée d'un chaos n'est pas une solution. Le chaos يعني الفوضى، يعني الانهيار التام والفوضى العارمه ثم الانهيار الصعب، الكاو تحت القاع. اخي تو نحن شنو مش في الكاو؟ Depuis 14 siècles, nous ne sommes pas chaos. Toi-même, Ramla Anachi, en Arabie Saoudite, est-ce que tu pourrais conduire ta voiture tranquillement? Est-ce que tu pourrais montrer le bout de tes doigts? Est-ce que tu pourrais parler à haute voix chez Allah, dire Rabbouk, رب الرب نتاع رب امك القحبه اللي تقول لي لا مازيغيه c'est dépassé ou l'avenir aux arabes? Bah oui, si la mazérité et c'est du passé qui t'a fait historique، قش عليها حاجه وفات كيف اللي متنا نحن مع الشمه مزيغ. تحب نرضاو بالخرام تاع مذهب بوك انت؟ Tu veux qu'on accepte ça? Imagine نطبقوا قانون محمد اللي تدافع عليه، خاطر في تعليقها الاخرين تدافع على الاسلام الملهت هذه. Continuer à propager l'idée d'un chaos n'est pas une solution. Les grandes puissances ont déjà placé leurs pions et ça sera pour nous une nouvelle défaite, échec et mat.
مات رياضيات كنت ما تياش يا حبيبي يا حبيبي. هذه بوليسه، هذه بوليسه، هذه بوليسه. ما تعرفش تكتب، ما تعرفش تكتب ما تكون كان بوليسه. او لا لا كيل او لا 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 لا. يعني فوالا اللي تحبوا تقولوا البوليسه هذه ولا سوا ديزون مثقفه هذه تفسروا هي بوليسه مثقفه خمج منتنا مش مثقفه اونتر بارونتيز سوا ديزون مثقفه. كيس كان نو بروبوز نركحوا نعطيو للذل كارو هذا تركحوا معناتها كلكو سوا اكس باش بلاش نتحركوا. ما تنجمش تقول للشعب التونسي ابري تو جلال بريك مالغير ما تفقش معاه في بعض الحاجات. Il se peut que ça soit lui la solution parce qu'il faut quand même, faut pas toujours dire voilà on pourra jamais rien faire, ils sont plus forts, on peut rien faire, c'est la mort, restons comme nous sommes. Ou tu proposes qu'on garde le Ranouchi ou le Béji. Si on doit pas bouger, si on doit pas essayer, نخليو البلاد كيما هي عند الغنوشي والباجي. دونك انت بوليسان. هم بعد هذا اللي تو اللي تحت هذا سي فوكال بيبي قال لك لو بروجي امازيغ est un projet voué au fiasco. ديجا معناتها سبق قال لك البروجي امازيغ هذا فياسكو معناتها هزيمه كامله، خساره كامله، كاتاستروف. ديجا كوم لو بروجي. دونك ديجا عرفت بربو هو مش بروجي سي اون رياليتي. Les habitants de l'Afrique du Nord n'ont jamais été bougnoules. Et la le prouve, et le comportement le prouve. Et la richesse des habits, de l'art, de tout. أخي ما تعرفش أنت الصياغة الأمازيغية في أمريكا ما تلقاهاش، في الصين ما تلقاهاش، عندنا آلاف عندنا دي بيجو بارميلي. هي الستاتيو دو لا ليبرتي اللي خارجين من راسها هذوكم تلقاهم عندنا سارقين من الفرنسيس من عند الامازيغ. ما جاو احتلونا سرقوها من اللي بيجو نتاعنا. هذيك تاج الحريه هذيك اي مزيغن يا حصان. حكم ديريكت كوم سلوي دي كابيل. يا ولدي كابيل سي امازيغ. راه لي كابيل سميهم العرب بالقبائل هم كلهم امازيغ. grand producteur d'adeptes du fils. C'est pas vrai. Déjà تكذب. C'est pas au contraire, c'est connu historiquement. La défaite du fils a été grâce aux Kabyles, donc aux Imazighen. Ça, c'est un agent de renseignement qui te le dit, et moi. وبرا لوجوا في جوجل تشوفوا المناطق اللي تحقق فيها الفيس هي وتكسرت فيها موجة الفيس هي الامازيغ الكابيل. Donc, هذه كذبة كذاب. Les Tunisiens semblent le plus grand producteur de terroristes de l'histoire de l'humanité. Ah bon? Ah bon? Mais les centaines de milliers d'Arabes qui nous ont envahis, c'était quoi? Nous, si on produit du terrorisme, c'est justement à cause de l'arabe et de l'islam. Déjà, le mot terrorisme, la première fois que ça a été utilisé par un être humain, c'était par Mohammed. Turhibouna bihi. La terreur, elle est arrivée de loin chez nous. On nous l'a imposé et moi je veux m'en débarrasser. انتم تقول لي لو بروجي امازيغ est un fiasco. تحب لي نقعد عربي يا فوكال زبي بري يعطيك عصفه مرخص الدين امك. Les 10 Amazirs, ça veut dire quoi les 10 Amazirs? Ça veut dire l'ADN, دير ربك l'ADN. ما تامنش بالعلم يا عم دين والديك. Tu crois pas en la science? L'ADN du peuple tunisien c'est quoi? زكختك فوكال بيبي وحط رب اسمك الحقاني. شنو فوكايل وابني انت الزبي هذايا. حط دير رب وجهك ورب اسم دير ربك. Si tu te permets à chaque fois de venir me casser les couilles et polluer ma page. فاهم في المير هذايا نتاع اليوتيوب خاطر مش نتاعي. J'ai pas de compte YouTube. ما الحل ربي يتسكر لي سي اوتوماتيك. L'ordinateur هذا تحرق ولا البي سي هذا اللي يتحرق. Je sais rien pourquoi انا ديما يقولوا لي ما تدخلش اليوتيوب. Donc je peux pas écrire, je peux pas répondre. Les 10 Amazirs se sont vendus aux Arabes depuis 1400 ans. Non, تكذب. يا ميبون فوق البابي اللي ما نعرفوش اسم زبور امك. لي 10 امازيغ ديجا كذبه مش لي 10 امازيغ. لي زيمازيغ اللي نيكون له كخت الله بتاع كلمه بو يا بلدي نيكونك ما تكون اصلك كان موريسكي زوك امك انت. Les Amazirs sont vendus aux Arabes. نحن le seul peuple au monde de l'humanité, le seul peuple dans l'humanité
qui a été, c'est prouvé scientifiquement, nous avons résisté à l'invasion arabo-allahrienne durant 70 ans. Continue. Et durant les 14 siècles اللي تشوف فيهم هذوما 12 مرة الشعب التونسي ارتد على الإسلام, a renié l'islam, a chié sur ta merde, ya Hassan. Donc, ما عادش تكذب. Se sont vendus. Non, on nous l'a imposé par la force. Nous avons résisté pendant 70 ans. On a payé des centaines de milliers d'hectolitres de sang pour défendre la propreté et la pureté de notre arabe civilisation. Si on a perdu, c'est parce que les Arabes, ils ont fait boule de neige. L'arabe d'Arabie, puis après les Arabes du Yémen, rajoute à ça les Arabes du Chem, quand ils les ont arabisés, les musulmans du Chem, puis après les musulmans de l'Égypte. Donc ça a fait boule de neige. صدم على ربنا جبل مئات الآلاف من الحشرات. زدموا علينا. On n'a jamais vendu, non. يا حسان. ونحن في لغتنا أمي كانت تقول غسيل عربي في سرمو. كي واحد يغسل كاش خايب تقول أمي غسيل عربي في سرمو. ونقولوا خدمة عربي. واي حاجه منيكه نقولوا خدمه كل شيء عربي. حال الهم صحابه فهمت. ونكروها نكروهم العرب نكروا. معناش عرب نحن نعم بو. On s'est jamais vendu. Ce sont les seuls États de la planète qui définissent leur identité arabe dans leur constitution. Et moi je reconnais le Bourguiba, moi. Est-ce que je reconnais le Bourguiba, moi? Est-ce que les Émazirs reconnaissent le Bourguiba? On ne reconnaît pas Bourguiba. Charles de Gaulle, il a choisi de donner justement le pouvoir aux Arabes et ne pas le donner aux Amazirs. انت تعرف الخمسينيات الشعب التونسي الاكثريه نتاعو ما عرفش يتكلم بالعربيه نتاع مذهبه ولا في الريف نتاعنا كل يتكلموا مزيغ. يحطوك في الحبس تتكلم بالامازيغ في عهد بورقيبه لانه فرنسا فرضت عليه التعريب من اجل التخريب باش نركحوا لهم كل قطاطسه نتاع التريده في الحومه. Personne dans l'histoire de l'humanité s'est vendu pour zéro en changement. On s'est pas vendu, on a résisté, connard, on a résisté. Le français, كما جاوش les Américains ou l'Anglais, راهم تو يتكلموا ألمان. نحن ما جا زبوبنا حد، ما عاوننا حد ومزلنا في تونس يتكلموا بالامازيغيه وفي الجزائر اكثر واكثرين، اما في المغرب قال لهم اسكتوا، اغلبيه الشعب المغربي يتكلم امازيغي. وتونا نرجعوا لغتنا كما رجعوا اليهود العبريه نتاعهم. وسي ديفنو une langue de science mieux que ton français de merde اللي تكتب بيه توا يا حسان. اي كنفرد بقلبي شويه على رب باش نغلل عليهم لي سوا ديزون تيلو دو ميرد. Personne dans l'histoire de l'humanité ne s'est vendu dans un zéro échange, voilà, à moins qu'on dise que Allah vaut quelque chose. À part les Nord-Africains, les Amazirs sont la plus longue humiliation auto-infligée de l'histoire. Il faut commencer sur un bon pied, pas essayer de faire d'un âne un cheval de course. On n'a qu'une option, redevenir carthaginois, dominateur des mers ou de l'espace aujourd'hui. C'est un rêveur. Redevenir carthaginois. نرجع نكلموا الفينيقية. هذا هو معناتها، هذا هو البروجي. كما سيبا لا مازيغيتي ديباسي الفينيقية ما elle doit disparaître, c'est pas dépassé par l'histoire. Tu vois que tu es un rêveur. Moi je ne parle pas de rêve. Je نقوم الموت أنا. Les Phéniciens, ce sont des gens qui ont traversé notre histoire et que moi j'adopte les Phéniciens, mais ce ne sont pas les vrais propriétaires de ces terres. أبيدوا les Romains أبدوهم. C'est connu scientifiquement, il n'existe plus, mais les Amazirs, ils sont là.
وكذبة اللي انت تقول نحن بعنا، نحن بالعكس، نحن الشعب الوحيد في التاريخ اللي صدم امام الهجمة العربية الاسلامية بهذا الصمود والقوة. La preuve, on est toujours là, où les Kabyles sont toujours là, وجماعة الريف المغربي sont toujours là، وتشوف حركة كبيرة اليوم في المغرب على الأمازيغية وفي الجزائر وفي تونس وفي ليبيا. في ليبيا sont armés. وفما أراضي أمازيغية محررة من العروبة، تو جينا نحررها من الإسلام. أنا tu vois bien qu'il y a des Libyens qui viennent me regarder. Tout le monde le sait، ليبيا والجزائرية يجيو يتفرجوا بيا. Parce que c'est pas l'idée، la réalité elle est flagrante. الأمازيغية الوطنية، الجذور الحقيقية كي الماء ما تتوقفش، لازم تبلك. faut commencer du bon pied. Donc on est d'accord qu'il faut معناتها العرب انتهى، شو contre les arabes، ما في بالك انت شدك العصب كان على أمازيغية. تحب تعطيني مشروع وهمي هو الفينيقية اللي هو جاي من لبنان؟ لا، نحن ندير ربك شو قبل الفينيقيين. اسمعني مليح يا ميبون فوكال زي بي، شو ريت اللي على الليسا، نحن قبل دير رب على الليسا. راه نحن نكنا الرومان، نحن حاربنا رب لي رومان قبل حنا بعل وغلبنا دير ربهم يوغورتن وموسنسن ويوبا. نحن لي زمازيغ شيشانك عملنا 25 ديناستي، اون ديناستي دو 25 روا في ليجيبت. نو لي زمازيغ في معركة الكرامة، معركة الشرفاء، أبدنا آخر وجود عربي في شمال أفريقيا، تسمى معركة الكرامة، معركة الشرفاء. اكتب معركة الشرفاء تو تشوف أبيد 70,000 من أشراف العرب، 70,000. واليوم la génétique, l'ADN prouve et les Arabes ont disparu de la Tunisie. Qui c'est qui les a éliminés? Qui c'est qui a fait une épuration ethnique contre les Arabes? Ce sont les Amazirs. Ils les ont éradiqués. وبيدوا ما بقى منهم كان بولات، طفره منه وطفره من غادي، ما لي فيول بارتو قاعده ترم. اللي تو هو عربي يلقى روحه جيناته عربي، هذاك جاي من فيول ولا كيف، ولا نساو رب جد جد ولا فلا دين والديه. اما واحد جاوبه قالوا je suis d'accord avec lui، يحكي علينا dans le fait de raser tout et commencer à nouveau. Voilà. Zéro désordre, zéro corruption, et qui est vrai, faut faire autrement, celui qui fait autrement, le tue en pas public, etc. L'Occident n'a jamais voulu le développement pour la Tunisie. C'est vrai, Haboulna l'Arabe. La France, elle a encouragé l'arabisation de la Tunisie. La France, elle a donné le pouvoir à l'FLN. الأمازيغية ماهيش مشروع، هي حقيقة تاريخية واقعية بالأديان ثابتة، ثابتة علميا. ماناش عرب، علاش نقولوا عرب؟ وعلاش نحن مفروض علينا من البريمير نتعلموا العربية؟ ما عادش نعلموها في الابتدائي العربية. وهي لغه كي نو سيغ ريان، هكا ولا العربيه نو سيغ ريان، ما توصل لحد شيء. علاش ما نتعلموش لغتنا ومعاها الفرنساويه والانجليزيه؟ فعلا نعلموا العربيه اللي هي نو سيغ ريان، ابسوليومون ريان. وموا نتعلموا لغتنا الاصلانيه. وما ينكر في اصل مذهبه كالكلب يبو كلب بخرا يا كلب. ماذا بينا مره جايه تحط وجهك واسمك الحقاني واللقب نتاعك الحقاني، وانت زاد رمله حناشي بالحرم ذاك لا رمله ولاك حناشي يا ذكر بوليس ويا بوليسة. Tu as partagé؟ pas encore؟ انت ما بارتاجيتش لتوا وعملت لوف للفيديو، مازلت نسيت. ينسيك في الذكر، ينسيك في زنانتك. لا نسيت، ما عملتش لوف ونسيت، ما عملتش بارتاج، ما عملتش كومنتير، يعطيك قصه في